اپنی اپنی قسمت اتے ناز کیتا کرو اسا گناہگار ہیں پر گستاخ ہیں ایک بات یاد رکھا ہے گناہگار دی بخشش ہی بے گستاخ اللہ گناہگار کو بخشے سی پر گستاخ کوشش کیتا کرو نبی دی گستاخی نہیں کرنی ولیاں دی گستاخی نہیں کرنی صحابہ دی گستاخی نہیں کرنی ورنہ پل سرات دو ٹپنے وے یا قدیت پاک ارشاد فرمائندن اسمتکم علی السرات اشدکم حبا لے اہل بیتی والے اصحابی سرکار دیتے پاک فرمائندن ہمیشہ پل سرات دے تو وہ ٹپ سکسی جنہیں دل لے آل دی بھی محبت ہو سی اصحاب دی بھی محبت ہو یا رسول اللہ سبحان اللہ ٹائم رادہ پہی میں سات منٹ والے للو پتو سری سنا گی نہ والے نارے والے ہی کلنگ لگ سن بس ہیں یہ والے نارے اسا مراں بیٹھے تے جٹ پھڑ کر آندے سی ہن ہن نہ نارے چ پھڑ تے لگائی بیٹھا ہی تقریر کہنا سنائی بس ہاں میں یاد ہاں بھائی ایک گھنٹے دے میرے نارے نہ وجن پر اللہ رسول دے نارے وجدے رہا ہاں میرے نارے نہ وجن اللہ رسول دے نارے وجدے رہا نہ اصحاب دا بغض نبی اپنے بالا نال پیار کرے بال دھڑکایا چھڑکایا نہ جا دری میں جھولی چ پا بیٹھا دری پیار کیتا دری چما چما چا ایڈا ہی لاڈ نہ کرائے گل ونجن ایڈا ہی قرآن نہ کرائے نفرت چکرن بس میں دھیان کے میں دھڑکا چڑی تھا کہ میں لاڈ چکی تھا کہ میرے آنکھا نہ ہونے تو کاندھے تلو ریلی جلے کام کر گئے والا ہاں نہ لایا جا والا آنکھا آوال تو کوئی چاہ پی لا میں ایک بار اپنے بال ناری میں کیتا والا بال میں کوئی کمی اگو والا جلے کہیں میرے کوٹین دے والا کہیں میرے چوم دے وے میں کہے جلے کوٹین دے ہوں میرے ضرورت ہوں دی جلے چومی دے ہوں میرے ضرورت ہوں دی جنہوں کوٹین دے کیوں ہی وے والا سارے گھر دے نالے ایک لوہار ہے والا میں لوہار کل گئن گئے میں کہے لوہے کو کوٹین دا کیوں بیٹھے میں نے پتہ نہیں میں کہ داتری بناون واسطے کٹیندا ہوں گے تاکہ اے لوے کو کٹیندا بیٹھے دشمنی نہیں آدے مائی کو کشا بناوا اسیں تاں ہوں کٹے نے تاکہ تو سان کشا تو سان کٹائے پیو ماں کو ہاں ول چل رکھا ہے مینوں ول مینوں نہ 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 میں ول چل مار پیو ماں کو چھلنے وال چھلے سے گٹنے تے جنہ کو پیو ماں چھلے اج بیٹھے ممبران ہیں اج انہاں دی قبراں چومی دے اج او پنڈاں دے چھاؤ دے چاند محمد دے غلام استقبال لاڈ کرو اے پیو ماں نال لاڈ کرو محبت کرو لو کرو عشق کرو محبت کرو کئی مخلص یار کہیں نہیں اللہ دی قسم اج میں تو کو سچی گال بیٹھا دسے نا کوئی مخلص کہیں نہیں سارے تمے والے لالچین فرادین سارے پیسے دے کھوکو ہیں وقت دا ضیاع ہی وے مخلص صرف دو ہیں پیو تے یار یا لو انہاں نال لو کرو انہاں نال عشق کرو انہاں نال محبت کرو انہاں نال بڈیاں شڈیاں دیو انہاں کو دیو پیسے جتے دیو انا کرو کھواو شواو انا کو کو بئیاں کشائے کشائے اے تو نال ڈاڈا دا چوک کڑیا کو بڑا سارا ایک شہر ہے ایویں کہیں کہ ملے ابے کو گدی گیا موٹر سائیکل تے ہول ہول گدی گیا زیادہ بھجایا نا چس چوا چوا دے تاکہ ایڈو ایڈو لوگ دیکھیں گواہی دیویں ایک دوار بابے کو چڑھائی ہے ہیں ایویں ہوٹل تے گیا پی میں بوٹیاں چھوٹیاں بنوایا چا بابے نال دری بہ دے کھا گیا بٹن چھٹا لا گیا دیا اللہ دی قسم ہوٹل والے کو پتہ لگ جے ایندا ہی پیو ہے مرن دے بعد کلاں وچ ہر شے پکا دے کھوے تو تیری جی نہیں کھواو ابے کو پپو بنا دے رکھو پپو لاڈ کرے سو دا محبت کرے سو دا عشق کرے سو دا خرچہ شرچہ ابے رکھو اے جتی کچھ تسیں پاتر شاتر گھر گھن ونجو اے سارے انہاں دے برکھ
اللہ دی قسم ہے خود بھکھے رہ سن پر تیرا آنا ٹکا خرچ کہنا سٹھ پینٹ سال بندے دی عمر آئی میرے کو لگ یہی میں آ دے ملا دے رو پی ایڈا رونا ایڈا رونا رمضان شریف مہینہ ہوئے میں جیسے چپ کرایا ہائے ہائے مکہ دے پیر ہے گال دے رس میں کہ جی مکہ دے جڑا کوئی تقریر ہے جاتے تے کی میں پتہ لگ میں بے سارے کرتوت ہی ہے میں اتلا نہ میں تے تہاڈے وچ بداونا تے گل دی ہوا سارے کو لگ دی میں کہ تو دسا مکہ دے پیر ہے 8-9 سال نہ پنچھی مربے تے کاشت کیتی ہے ٹریکٹر ہل پنجالیاں تھریشر ڈھانڈ ہے واہ واہ بھی پتہ نہیں کڈو دھاگے دی گنڈ آئیے حالات پیچھا تھی گیا پیرا تے کو کیا دسا ماں جتنا عرصہ میں رقبے وہاں ایویں مائی میں 8-9 سال آن دے میں میرے کو بڑیاں آن دیا ہوں گے انتے چھوڑ دیں گے اما کو ترائے دفعہ ملن گیا کتی دفعہ سارے بولو ایک دفعہ گیاں 20 روپے دے ہیں وال گیاں 50 روپے دے ہیں وال گیاں 100 روپے دے ہیں پیرا ایک وقت آئے بھئی زہر دی گولی جیتی پیتھے ڈاک تنگم بھائی ہوں بجلی کو ہاتھ لاما کہ نہیں لین گری دلے سیر دے ماں گولی کھانا جو گے تو پیسے کہیں گے پیرا ایک دن میں کلا بیٹھا دھیل دی میں پکھے نال پٹھا ٹانگ تھا بالی میں والے کامین گویڑ پو میں کوئی نہ مطلب کو یاد ہے دیکھ کی نہیں نہ موہیاں ہوں تو بل معاشرے جی کہنا سرسا موہیاں لے کے جی بلد پیرا پیسے آن کہنا این میں ارادہ پکا کر بیٹھا میرے گھر دے اترا 4 کلومیٹر لین گڑی لنگ دیا میں کہ لین تلے سیر دینا لاش دیا گڑنیاں باٹھا تھا پکا ارادہ کی تھی بیٹھا این میں ارادہ کی تھی بیٹھا تو ان این میں اپنے آپ کو تیار بیٹھا کرنا بھائی اٹھی دے ونیا اجیا این میں اٹھی دے ونیا دی تیاری بیٹھا کرنا دے اممہ آگو پیرا اممہ جلے آئیے او ڈوک دا بیٹھا ہی دا بھرا اندر دا جڑی بھام بھڑ بھڑک دے گڑے یاو ایم اممہ آئیے دے میں اممہ نے ہانا لگا جو ہاں تے ایم بکاٹ جو نکلے دے اممہ آئی اوہی رو پئیے دے ماں ہی رو پئیے او میرے ہانا لدے ماں ہوں دے ہانا لدے اوہی اپنیا ہمارا کڑھی رکھے ہستے ماں ہی اپنیا ہمارا کڑھی رکھے ہیں اے دارنہ اے دارنہ او جڑا گم بھرا کڑائی ہو کچھ انجھوں جو نکل گیا اممہ ہی میں بھائیوں با مود ولاد دے ماں کے پتر خیر ماں کے بس دعا مانگ چا بس اللہ جڑے ڈوکھیں ٹالے چا وہ آ کے آج کچھ تو زیادہ غمگین نہ دیرا نے اممہ آبا ہے کہ والا آخر یادان جو آنی ہے پتہ نہیں اللہ سے میری دھاگا کی تو والی میں گھنٹ نیوائیے چا بس تو دعا مانگ چا وہ آ کے اممہ والی کچھ دس وہ آ کے اممہ بس تو دعا مانگ چا پیرا اممہ ہی میں بوچون دا لڑا ہٹائے تے ایک گھنٹ کھولی اس 20 روپے نکلیں وال بھائی گھنٹ کھولی اس ہوندے چو 50 روپے نکلے وال بھائی گھنٹ کھولی اندر 100 روپے نکلے اوہ 170 روپے جڑا دے دے آیا ہم اممہ ہی میں میری تلی دے جڑا کہ میں کہ اممہ یہ کیا ہے اممہ بھائی آدھی ہے دے نہ گیا میں کہ اممہ یہ تو کئی سال تھی گنڈی گیا ہم تین سنبھالی رکھے ہوا کہ پوتر ہاں اسان دا سے کھا دی انڈائی آلے میں والے سنبھال سنبھال دی رکھ رکھے میں کہ مت تڑکنا میرے پوتر دیکھا یہ رزال کو دے ہو جب شام کو پوچھے رزال کو دے ہو جب شام کو یہ خرچہ پورا نہ ہوئے کر سدا تو بڑا ٹکی جا کیوں ہوئے یہ مائی رہے یہ پیو مائی خدا دنائی میں لاد کرو یہ دولتاں چلے گیا ہم والا آمین واخر دعوانا ان الحمدللہ رب ایک گھنٹا تیڈا ہمیٹ بول گی دیمنا ہمیں نا لالا کی تھی منٹ بولا دا ہمیٹ بول گی دیمنا دیکھ گی نوال ایک گھنٹا دا ہمیٹ اج میری ریکارڈیں گی نا کو سنائے بے میں ایک دفعہ سبحان لاکھوائے دیکھ گی نوال کم نمی اکھویں دا این وجہ باستے نمی اکھویں دا کی رہی نبی دے غلام تنگ نہ تھی یہ شکر ہے تو ساتھ تشریف گین نائے وے لنگ ہے وے میں وال 12 بجے تو 1 بجے تک ہم چلو شکر جی میں آیا چلو 1 گھنٹہ تو سامنے للو پتو سنا دیتی ہے
کوشش یہ کچھ کرے نا کہ کہ میں کو ادن تو تقریر کرنا میں میں کو یہ تے کہنی ہے تے بندے سبحان اللہ یاک سن میں اپنا کام کیتی رکھے تہاڈا کام انشاءاللہ موج اور دے بعد شروع تھی ویسے سبحان اللہ او میں دعا منگدا چا